نظم تلوار، شاعر کوہی۔ ہراتم توبے دزنگا استاک کنے پاریر، آخری وار نن اوتے مونو سمندر سے ٹی خنان۔ پدی ننے تغ ہلک خاچان۔ خاخو کہنگ اسک بینان، ای اودے تینا ٹپ آن دتر تسٹ۔ او کنے پارے، ای دا زند ءِ نا پنا کیوہ۔ ای اودے توبے نا پاریٹ، تینا شجرہ غا فخری ءُ نگاہ اس شاغا بال کرے۔ اف شام تدے۔ دا نیام ٹی ای تینا تلوار نا دستہ غا آہو نا خن تے کن غزل اس موغاٹ۔ خاخو بس تو اونا پر غاک ہشنگوک ئسر۔ کنا ہرفنگ آن مست او پارے، دریا نا داپار ایپار خاخر نا دائرہ جوڑانو۔ توبے ءِ ڈبوک آ جہاز نا قید خانہ ٹی تخانو۔ تلوار اٹ خاخو نا جسم ءِ ارٹ کریٹ، اونا خن تیٹی کنے خاخر ہشنگ ئس۔ تلوار اٹ درخت اس گڈاٹ، اسہ بھلو خاخر اس لگفیٹ، تلوار ءِ تینا خاخر ٹی بٹیٹ۔ ہمو سمندر کن روانہ مسٹ، ہرانا چارمہ کنڈ خاخر ئس۔ اسہ بھلو کھڈ اسٹ تماٹ، انتئے آسمان اٹ توبے الو۔ ہمو غزل ءِ خواننگ ءِ شروع کریٹ، ہرادے تلوار نا تینا دستہ غا موغاسٹ۔ ہموٹی اسہ شعر سے ٹی دعا اس اسک، ہمودے خواناٹ سہب تما۔ کھڈ نا ماسا درخت اس اسک، اونا سیخا ءِ دو تسٹ پیش تماٹ۔ شام اسکان سر مسٹ ہمو سمندر ءِ ہرانا چارمہ کنڈ خاخر ئس۔ خاخر سمندر نا خمب اٹ یخ مسوسس۔ ای رم ہمو قید خانہ کن ہناٹ، ہراڑے توبے قید ئس۔ دروازہ ءِ ملاٹ، ولے خن تے تینا ملنگ کتوٹ۔ رژن ہی رژن ئس۔ اوکان مست کہ توبے ءِ آزاد کیو، سپاہیک بسر کنے ہم قید کریر۔ سمندر نا بادشاہ حکم تس، ای دانا بدن نا ہشنگ نا بو ءِ خواہوہ، انتئے کہ کنا است اینو موسیقی آن مسرور متنے۔ ہاں، اوکان مست دانا است ءِ کشبو، قید خان نا دروازہ ٹی درنجبو، تانکہ کس توبے نا رند اٹ داکان پد بف۔ ولے ہندا دوران پِر کرے، بادشاہ بھاز خوش مس، پارے، کنا خدا ناراض مرو اگہ ای اونا دا خوشی ٹی کس نا روح ءِ آزار کیو۔ منہ دے آن پد کنے زمستان نا درخت سے ٹی تفیر، کنا است نا نشانہ ءِ ہلکر۔ ولے بادشاہ ءِ خیال بس، اینو اودے شکار آ ہنوئی ئس۔ کنے ملار شیف کریر، ہلی نا خیر آ تفیر۔ ہمو جاگہ غا دریر ہراڑے ای تینا تلوار ءِ ہشاسٹ۔ ای تینا مٹ اٹ است ءِ ہرفیٹ تلوار نا تینا۔ شام نا ہراتم کہ کنکہ قید اٹ ارغ ایسر، ای است ءِ اونا خن تیٹ شاغاٹ، اودے پشت نا سیڈ ہرساٹ، اونا کمر بند آن کلیت ءِ کشاٹ۔ ہمو کمرہ غا روانہ مسٹ ہراڑے توبے قید ئس۔ دروازہ ءِ ملاٹ، توبے بادشاہ نا زانا کاٹم ءِ تخوک خاچوک ئس۔ ای تینا است ءِ قید خان نا دروازہ غان کشاٹ، راہی مسٹ۔ سمندر نا کنارہ غا خاخر آن زیات کنے کنا است ہشنگ ئس۔